ھۆرمەتلىك ۋەتەنداشلىرىم، ئەمدى سىلەرگە چارلىز بولگېرنىڭ يېزىپ قالدۇرغان كىتابى ياقۇپ بەگنىڭ تەرجىمىھالى ماۋزۇلۇق كىتابىدىن لېكسىيە سۆزلەيمىز. ۋەزىيەت تۈپەيلى ئارىلىقتا تاشلىنىپ قالدى، ھۆرمەتلىك ۋەتەنداش، كەچۈرۈڭ. كەلگەن يېرىمىزدىن باشلايمىز. ئۇلار، يەنى يازنىڭ تومۇز ئىسسىقلىرىدا ئۆزلىرى يېقىندا ئىشغال قىلىۋالغان يەرلەردە توختاپ دەم ئالغانىدى. ئۇلارنىڭ قوشۇنلىرىدا بەزىلەر ئېيتقاندەك يۇقۇملۇق كېسەللىكلەر كۆرۈلمىدى. بۇ ھەقتە تاشكەنت گېزىتىدە كىشىنى ھەيران قالدۇرىدىغان بىر پارچە قىسقا ماقالە ئېلان قىلىنغان شۇ ۋاقىتتا. بۇ خەۋەرنى لوندوندا چىقىدىغان بەزى گېزىتلەر كۆچۈرۈپ باسقان. ماقالىدە قەشقەردە تارقالغان ۋابا جۇڭگو قوشۇنىدىكى نۇرغۇن كىشىلەرنىڭ جېنىغا زامىن بولدى. مۇشۇ بالايىئاپەت بۇ يەرگە كەلگەنلىكتىن، جۇڭگولۇقلارنىڭ ھۇجۇمى مەڭگۈگە توسۇپ قېلىندى، دېيىلگەن. شەك-شۈبھىسىزكى، بۇنداق ھۆكۈم مەلۇم پاكىت ئاساسى بار دېيىلگەن تەقدىردىمۇ ئاشۇرۇۋېتىلگەن ئىدى. بۇنىڭدىن باشقا، يۇقىرى دەرىجىلىك نوپۇز ئىگىلىرىدىن ئۇقۇشىمىزچە، رۇسىيە ھۆكۈمىتى يېڭىدىن تونۇشقان دوستى بەكقۇلى، بەكقۇلى بەگنىڭ، ياقۇپ بەگنىڭ ئوغلى، بەكقۇلى بەگنىڭ ئىلتىماسىغا بىنائەن، جۇڭگو قوشۇنلىرىنىڭ ئىشغالىيىتىدىكى جايلارغا ئوزۇق-تۈلۈك توشۇشنى توختاتقان. دېمەك، رۇسىيە ياردەم بېرىشنى شۇ ۋاقىت توختاتقان. ئەمما كامېنسكىي ئەپەندىنىڭ كارۋىنى غۇلجا بىلەن ماناس ئارىلىقىدا داۋاملىق قاتناپ تۇرۇۋېتىپتۇ. بۇ كامېنسكىي دېگەن كىشى رۇسىيەلىك سودىگەر. بىز بۇ توغرىدا كېيىن توختىلىمىز، ۋەتەنداشلار. كامېنسكىي ئەپەندىنىڭ كارۋىنى غۇلجا بىلەن ماناس ئارىلىقىدا داۋاملىق قاتناپ تۇرۇۋېتىپتۇ. ئوتتۇرا ئاسىيالىق رۇس سودىگەرلىرى جۇڭگو قوشۇنلىرىنىڭ تامىقىنى باشقۇرۇۋېتىپتۇ. جۇڭگولۇقلار بىلەن رۇسلارنىڭ مۇناسىۋىتى ئانچە ياخشى ئەمەس ئىكەن. جۇڭگولۇقلار غەلىبە قىلغانلىقتىن ئۆزلىرىگە تەمەننا قويۇپ، گىدىيىپ يۈرۈشىدىكەن ھەمدە غۇلجا مەسىلىسىنى پات-پات تىلغا ئېلىپ، غۇلجىدىكى ئىشغالىيەتچىلەرنىڭ كۆڭلىگە ئازار بېرىدىكەن. غۇلجىنى رۇسىيە بېسىپ تۇرۇۋاتقان ۋاقىت ئازار بېرىدىكەن. ئۇلار بىر ئىككى قېتىم گەپ تالىشىپ قېلىپ، مۇشتلىشىش دەرىجىسىگە بېرىپ يەتكەن. ئۇلار ئوتتۇرىسىدىكى بۇنداق توقۇنۇشنىڭ قايسى دەرىجىگە كېڭىيىشىدىن قەتئىينەزەر، رۇسىيە ھۆكۈمىتى ئۆز پۇقرالىرىنىڭ زىيىنىنى تۆلىتىۋېلىش ئۈچۈن دىپلوماتىيە تەدبىرلىرى قوللىنىپتۇ. غۇلجىنى تالىشىپ، رۇسىيەلىك بىلەن مانجۇ خىتايلىرى مۇشتلىشىپ قاپتۇ دېگەن گەپ. شۇنىڭ بىلەن بىللە، ئۆزلىرىنىڭ سودىگەرلىرىنىڭ داۋاملىق ئوزۇق-تۈلۈك يەتكۈزۈپ بېرىشىنى ئاشكارا تەستىقلىغىنى بىلەن، ئەمەلىيەتتە سۈكۈت قىلىپ تۇرۇۋېتىپتۇ. ئاقسۇ قولدىن كېتىشى بىلەن تەڭلا كامېنسكىي، سودىگەر كامېنسكىي ئەپەندى بۇ يەرگە چوڭ بىر كارۋان ئەۋەتكەن ئىكەن. جۇڭگولۇقلار بىلەن رۇسىيەلىكلەر ئوتتۇرىسىدا ئاداۋەت بۇرۇنقىدەكلا ساقلىنىۋېتىپتۇ. كىشىلەر ئۇزۇندىن بېرى رۇسىيەنىڭ قەشقەرىيە ئىستىلا قىلىنغانغا قەدەر بىتەرەپ بولۇپ تۇرالىشىدىن گۇمانلانغان ئىدى. بۇنداق دېگەندىمۇ ئۇ ئۆز-ئۆزىدىن مەلۇم ئىدى. رۇسلار جۇڭگونىڭ ئەمەلىي كۈچ-قۇۋۋىتىنى ۋە ئاخىرقى مەقسىتىنى چۈشىنىپ يەتمىگەنلىكى ئۈچۈن، جۇڭگونىڭ ئۆسۈۋاتقان ئابرۇيىغا ۋە ئۇنىڭ بۇ مۇنبەت ۋە ئەپلىك جايلارنى قايتۇرۇپ ئالماقچى بولۇۋاتقانلىقىغا نارازى ئىدى. يەنى مانجۇ خىتايلىرىنىڭ قەشقەرىيە ئۆلكىلىرىنى بېسىۋېلىشىغا شۇ چاغدا رۇسىيە نارازى ئىدى. قىسقىسى، تۇڭگانلار مەسىلىسى بىلەن قەشقەرىيە مەسىلىسىنىڭ كەينىدىنلا غۇلجا مەسىلىسى چىقىش ئالدىدا تۇرۇۋاتاتتى. باياتىن بىز جۇڭگولۇقلارنىڭ ھەر بىر نىشانى ئۈچۈن قىلغان تەييارلىقلىرىنىڭ نەقەدەر تولۇق بولغانلىقىنى، قورال-ياراغلىرىنىڭ نەقەدەر خىل ئىكەنلىكىنى، ھەر قايسى تاكتىكىلىق بىرلىكلەرنىڭ تەمىناتىنىڭ نەقەدەر يېتەرلىك ئىكەنلىكىنى، شۇنىڭدەك رۇسىيەنىڭ جۇڭگو تەرەپنىڭ ئۇرۇش ھەرىكەتلىرىنىڭ نەتىجىسىگە ئانچە كۆڭۈل بۆلمىگەندەك قىلغىنى بىلەن ئۇلارغا ھەقىقىي ياردەم بېرىۋاتقانلىقىنى چۈشەندۈرۈپ ئۆتكەن ئىدۇق. ئەمدى بىز جۇڭگولۇقلارنىڭ تېخىمۇ جانلىق بولغان ھەرىكەتلىرى ھەققىدە سۆزىمىزنى داۋاملاشتۇرىمىز. چۈنكى بۇ ھەرىكەتلەر جۇڭگو گېنېراللىرىنىڭ ئەڭ مۈشكۈل ئۇرۇش ۋەزىپىلىرىنىڭ ھۆددىسىدىن چىقالايدىغانلىقى، ئۆزلىرى ياسىتىپ تەييارلىغان قۇدرەتلىك قوراللارنىڭ ئۇرۇشتىكى رولىنى تولۇق جارى قىلدۇرۇش ئۈچۈن زۆرۈر بولغان ئىقتىدار ۋە ھەربىي بىلىملەرنى ھازىرلىغانلىقىنى ئىسپاتلاپ بېرىدۇ. بىرىنچى ھەرىكەت ئاۋۋال تەڭرىتاغنىڭ جەنۇبىدا باشلاندى. بىزنىڭ بىلىشىمىزچە، زوزۇڭتاڭ ماناستا خېلى ۋاقىتقىچە تۇردى. گېنېرال برىگادىر تاڭ رېڭجى، تاڭ رېڭخې، كەچۈرۈڭلار، 1877-يىلى 8-ئاينىڭ 25-كۈنى توقسۇندىن چاپاۋۇل قىسمىنى باشلاپ چىقىپ، سۇبېشى ۋە ئاغىبۇلاق ئۆپچۆرىسىدىكى مەھەللىلەرنى ئىشغال قىلدى. بۇ باشلاپ ماڭغان قىسىم ئاران بىر نەچچە يۈز كىشىدىنلا تەركىب تاپقان ئىدى. كۆرۈڭلار، ۋەتەنداشلار، 100 كىشىگە، توقسۇن ناھىيەسى، تۇرپان ۋىلايەتلىرى 100 كىشىگە تاقابىل تۇرالمىدى، 100 كىشىگە. باشلاپ ماڭغان قىسىم ئاران بىر نەچچە يۈز كىشىدىنلا تەركىب تاپقان ئىدى. 2 ھەپتە ئۆتكەندىن كېيىن، 9-ئاينىڭ 7-كۈنى، دۇڭ فۇشاڭ بىلەن جاڭ جۈن 1500 كىشىلىك پىيادە قىسىمنى باشلاپ يېتىپ كەلدى. بۇمۇ قانچىلىك قوشۇن دەيسىلەر؟ ئۇلار ئاغىبۇلاق، كۈمۈش ۋە ئۇششاقتال ئارقىلىق، كەچۈرۈڭلار، ۋەتەنداشلار.